لاجئون ونازحون اختاروا الحياة هرباً من الصراعات والحروب. عشرات الملايين شردتهم الكوارث في أنحاء متفرقة من العالم، نشدوا حياة كريمة، فكانت أيادي الخير والعطاء ممدودة لتقديم المساعدة لهؤلاء الأطفال والنساء والشيوخ. أيادي الخير الكويتية كانت في المقدمة تستجيب نداء الإنسانية. سمو الشيخ صباح الأحمد الجابر الصباح عرفه شعبه بحكمته بالأمير الإنسان، وعرفه العالم قائداً إنسانياً، والكويت مركزاً للإنسانية. The situation continues to be very dramatic. 3.2 million refugees in the region as winter approaches, and in countries who are suffering themselves with all of the influx and having a hard time coping, having so many refugees on their soil. Funding is a huge priority for UNHCR, for our partner organizations, so we can make sure we can help these countries continue to host so many refugees. So in December, on the December 18th, we're going to be going out with a huge appeal, not only to support the humanitarian organizations like UNHCR, like WFP, like UNICEF, and the other partners in serving the refugees and keeping them alive, but also in the development with the United Nations Development Program. We're partnering with them to appeal for development funding so that the countries like Lebanon, Jordan, Egypt, Turkey, Iraq, those communities, those neighborhoods, that infrastructure can be bolstered so that the refugees and the local communities don't suffer at the same time. Well, the Kuwaiti contribution has been absolutely critical. I think that many people would have, hundreds of thousands of people would have really suffered if they had not benefited from the services we could provide thanks to the Kuwaiti contribution, whether it was shelter or healthcare or winterization in particular. So absolutely, fundamentally critical, and we are so grateful for the contribution of Kuwait. We could not have provided the level of care and delivery and aid that we did without Kuwait. قامت مفوضية شؤون اللاجئين بالكويت بتنظيم مؤتمر إقليمي بالتنسيق مع سمو معالي الشيخ فريحة الجابر الأحمد الصباح، رئيس الجمعية المثالية الأسرة المثالية بالكويت، وبشراكة مع السفارة الهولندية بدولة الكويت. وكان من أهم الأشياء اللي نتج عن هذا المؤتمر الإقليمي هو إيجاد خطة وطنية لتعديل القوانين الخاصة بحد العنف ضد المرأة. جاء هذا القرار 1325 لحث الدول الأعضاء اللي هم لأن القرار تم إصداره بإجماع، فحث القرار الدول الأعضاء على إزالة جميع أنواع العنف ضد المرأة وتفعيل دورها في المجتمع حتى يكون لها
دور في اتخاذ مناصب اتخاذ القرارات السياسية والمؤثرة على المجتمع بشكل عام. Well, you know, at the same time that we're trying to deal with the Syria situation and the growing problem in Syria, we also have conflicts that have erupted in Africa that are stretching our humanitarian capacity to the limits. People in desperate need, particularly coming from the conflict that has re-erupted in South Sudan, driving thousands and thousands of people from their homes inside and across borders. At a time when there is almost a famine, not yet, but it is a very food insecure place. We also have a terrible conflict in the Central African Republic that is driving people across the borders and where access to people is very, very difficult. So we have these emergencies inside Africa, Nigeria with Boko Haram, terrorizing people and driving them from their homes. And then we still have the protracted situations, the long-term situations, this particularly I think of Somalia and all the refugees who still continue to need help in neighboring countries like Kenya. شرقية تشاد لا يوجد سوى الصحراء والغبار واليأس. هي الآن موطن لأكثر من 300,000 لاجئ موزعين على 13 مخيماً. لقد فر العديد من هؤلاء من جحيم دارفور. حليمة وصديقاتها الآن يعملن على قطف ما ينبت في هذه الأرض القاحلة في حرارة تبلغ 45 درجة في لهيب الصحراء. ليس لديهن من خيار، فحصصهن من المساعدات اقتطعت منها نسبة تبلغ أكثر من النصف. كتير ده موفر كله القايدة من قصر ده الموفر قايدة كله من أكل ولا عندنا وفر ناكل شيء ما عندنا ولا قرش فني بمشي مكت ده كله بجيبه حطب كله بجيبه وبمشي موية كلها هو بيصير أنا كل الركبة كله بوجاني وأنا أيان وولد ده أيان أبوي أيان. عبر القارة الأفريقية هناك 9 بلدان تم خفض الحصص الغذائية فيها لأكثر من 800,000 لاجئ. نسبة الخفض بلغت أكثر من 50% على 450,000 في مخيمات تشاد، جمهورية أفريقيا الوسطى وجنوب السودان. وبين 45% على 338,000 من اللاجئين في ليبيريا وبوركينا فاسو وموزمبيق وغانا وموريتانيا وأوغندا مجتمعين، يشكل هؤلاء ثلث اللاجئين الأفارقة الذين يتلقون المساعدة الغذائية. إنهم يحصلون على القليل، أقل بكثير مما يمكن أن يسد رمقهم. الطريق إلى تأمين الغذاء وعرة وصعبة، ولكن الآن مع النقص الكبير في التمويل والعجز في المساعدات المتوافرة في بعض المخازن، فإن الطعام نفسه غير موجود أحياناً. الكثير من اللاجئين الذين فروا من جمهورية أفريقيا الوسطى مشوا لأسابيع أو أشهر حتى الوصول إلى الكاميرون أو تشاد، وهم يعانون من سوء التغذية الحاد. الأطفال يعانون بشدة وهم الأكثر تضرراً. أي تأخير في تأمين الطعام أو التغذية الإضافية يمكن أن يكون كارثياً. People are women and children, and many of the children are malnourished. Basically, we need more funds to be able to cope with this emergency. حتى قبل أن تخفض المساعدات الغذائية، تم استطلاع مخيم واحد من أصل 92 مخيماً في أفريقيا. كان هناك 20% من الأطفال اللاجئين يعانون من مرض فقر الدم، هذا في مخيم واحد فقط من أصل 92.
بعض الحالات الأشد ضعفاً أحياناً لا تتمكن من البقاء على قيد الحياة. كماشة الأزمة الغذائية تنعكس سلباً على اللاجئين المتضررين، من التسرب من المدارس بالنسبة للأطفال والعمل من أجل تأمين الغذاء لأسرهم، إلى زواج الفتيات القُصّر لإيجاد الدعم الاقتصادي، وبعض النسوة الوحيدات من دون حماية قد يتعرضن للاستغلال الجنسي. كل ذلك ناتج لنقص المساعدات وتأمين الحماية لهؤلاء المنكوبين. في أحد المعسكرات المهجورة في تشاد، حاولت حليمة وعائلتها زرع المحاصيل الغذائية ولكن من دون جدوى. الإيش الشينا ده كان وادي أكله، ولا فول ولا إيش ولا درابة. تحول حليمة ثمرة نبتة المخيط إلى عجينة لطبخها وتأمين الطعام لأسرتها. إنه عمل شاق ولكنه ضروري، فمن دون ثمرة نبات الصحراء هذه سيكون إطعام أسرتها مستحيلاً. في الوقت الحاضر يوزع برنامج الغذاء العالمي ما يمكن من مساعدات غذائية، وأيضاً بعد قصائم الطعام في حال توافر التمويل. ولكن مع النقص الهائل في الدعم لا يتم توفير الحد الأدنى من المساعدات لهؤلاء اللاجئين. المفوضية السامية للأمم المتحدة لشؤون اللاجئين وشركائها من المنظمات الدولية تجهد في تأمين ما يمكن لهؤلاء النازحين، ولكن ناقوس الخطر يقرع مهدداً حياة الملايين في أفريقيا. بيت الزكاة يقوم بتقديم عديد من المشاريع الإغاثية للدول المنكوبة والمتضررة. الأولوية بالنسبة لبيت الزكاة كمشاريع إغاثية الجانب الطبي. يقوم بيت الزكاة بدعم إنشاء مراكز طبية في الدول المتضررة. أيضا يهتم بيت الزكاة بالإغاثة الطارئة فيما يتعلق بالإعاشة وما يتعلق بالمواد الغذائية، خاصة في عند حدوث الطوارئ والكوارث والحروب تخرج الآلاف من الأسر اللاجئة في العراء وفي المخيمات. فيقوم بيت الزكاة بتقديم مواد إغاثية وسلال غذائية، تقوم بتوزيعها على كثير من الأسر اللاجئة. استطاع بيت الزكاة أن يقيم بروتوكول تعاون مع المفوضية السامية للأمم المتحدة لشؤون اللاجئين الـ UNHCR، وهذه الاتفاقية صار لها سنوات طويلة. استطاع بيت الزكاة أن يحقق شراكة وبروتوكول تعاون وتنسيق دولي في الحقيقة مع هذه المنظمات الرائدة على مستوى العالم التي أصبح لها اليوم دور كبير في إغاثة الدول والشعوب. قمنا بعدد من الزيارات للاطلاع على أحوال اللاجئين في تركيا وفي الأردن وفي لبنان، وقدمنا تقارير ميدانية ولمسنا مدى الحاجة وحددنا الأولويات، وقدمنا هذه التبرعات من خلال منظمات دولية ومنظمات إقليمية في داخل هذه الدول، واستطعنا أن نحقق الكثير. بنينا مجموعة من القرى السكنية ونفذنا مجموعة من المشاريع الصحية والمستشفيات والمراكز الصحية، وقدمنا إغاثات عاجلة كمواد غذائية ومواد طبية للاجئين. سياسة بيت الزكاة في التعامل مع تقديم المساعدات أن الزكوات التي يستقبلها يوزعها 100% داخل الكويت، ولكن أهل الكويت يساهمون بزكواتهم بزكاة مشروطة وتبرعات مشروطة وخيرات مشروطة، يرغبون كما يقدمون مساعدات للأسر المستحقة داخل الكويت لا ينسون الدول المتضررة والدول التي تصيبها الكوارث والنكبات، فيقدمون جزء من زكاتهم وجزء من صدقاتهم وتبرعاتهم لبيت الزكاة ليقوم
بتنفيذ هذه التبرعات المشروطة لهذه الدول إيمانا بمبدأ الأخوة الإنسانية وشعورا بما يحدث لهذه الدول وهذه الشعوب من مآسي ونكبات. حكومة دولة الكويت لها يعني هي تعتبر من الدول الداعمة الرئيسية لأنشطة المنظمة الدولية للهجرة، لكن تتميز حكومة دولة الكويت أنها انتقلت من مجرد داعم إلى شريك حقيقي مع يعني بعثة المنظمة الدولية للهجرة في دولة الكويت أو في المنطقة العربية. شراكتها الحقيقية انتقلت إلى عمليات مباشرة ومشتركة مع أجهزة الدولة، وهذا شيء صراحة نفتخر فيه لأنه ترجم الدعم المادي والمعنوي والفني إلى شراكة حقيقية من قبل العاملين في الأجهزة الحكومية. علاقتنا بفضل الله مع المفوضية السامية للأمم المتحدة لشؤون اللاجئين تجاوزت التنسيق والمجرد التعاون، انتقلت إلى شراكة حقيقية متطورة ومتواصلة ودائمة وتطور حسب الحاجة. وما مكتب بعثة المفوضية السامية لشؤون اللاجئين في دولة الكويت وشراكتها الحقيقية والتعاون المتميز مع بعثة المنظمة الدولية للهجرة ما هي إلا نموذج يعني بصراحة يحتذى به من خلال التنسيق المتواصل والمباشر والتعاون الملموس لخدمة الإنسان المحتاج والمنكوب وتقديم الخدمات للاجئين. يجدر الإشارة إلى شيء جدا مهم اللي هو تكريم حضرة صاحب السمو أمير دولة الكويت حفظه الله ورعاه من قبل الأمين العام للأمم المتحدة في تاريخ لا ينسى ويحفر أعتقد في ذاكرة من ذهب إلى فخر لكل المجتمع الإنساني حقيقة. 9 سبتمبر 2014 وإطلاق لقب قائد الإنسانية لحضرة صاحب السمو وأيضا إطلاق مركز إنساني على دولة الكويت، وهذا شيء حقيقة لم يأتي من فراغ. أولا العاملين على في المجال الإنساني على الأرض يدرك حقيقة كم هي المبادرات الإنسانية التي قام بها صاحب السمو، ساهمت في رفع المعاناة عن المنكوبين والملهوفين بسبب الحالة الحاصلة في المنطقة العربية للأسف والصراعات الموجودة. وأيضا من ينظر إلى تاريخ دولة الكويت منذ إعلان الاستقلال وما قبل يجد أن هذه الدولة برغم صغر حجمها الجغرافي لكن أياديها البيضاء مشاريعها الإنسانية تجاوزت العنصر الجغرافي. وإذا حقيقة تقاس الدول بعطاءاتها الإنسانية بلا شك دولة الكويت راح تفوز بالمركز الأول. يعني بصعوبة يعني حالة لا يصلها دقلت يعني ولا كرة التغذية إلا حالة كيف ندبر حالي؟ أولادي مرضى شفتيهم شفعين يعني أحياناً أضطر أخصم شغلات كثيرة عن التغذية وأجيب لهم دواء كثير يعني مو بس شوي. This comes as a big shock because not only is this happening in December, perhaps one of the coldest months, but it came on quite suddenly. I think WFP had an expectation they were going to receive this money. They didn't. The refugees are very worried, upset. They're calling us on our hotlines crying and asking, what can we do? What can we do? All we can do is to try to inform and console the refugees and try to help them get by in this difficult period. But we are also doing every kind of media opportunity in order to support WFP's campaign to get donations, even from the private sector. They have a campaign that everybody should give $1. And we're promoting that on all our social media channels and interviews, and we're doing what we can to help our partner WFP because this is one of the basics that refugees need. They need to be able to eat.
اللاجئين يعانون كثيرا، وأكثر فئة تعاني هم الأطفال، وضعهم أكثر من مزري. عندنا مشاريع كثيرة، منها الحقيبة المدرسية، وزعنا حقائب مدرسية لما يقرب من 10,000 طفل سوري في الأردن، هذا طبعا بالتعاون مع مجموعة نست. حنا نفخر في شبابنا واهتمامهم بهذا الجانب الإنساني. عندنا مشروع ونود أن نوسع من هذا المشروع، وهو مشروع التدفئة. كلنا نعلم أن الشتاء قادم، فلذلك الأطفال بالذات والمصابين وكبار السن يعانون من هالمشكلة هذه. فعندنا مشروع تدفئة بلشنا فيه وراح نركز عليه. عندنا مشروع آخر وهو مشروع كسوة الشتاء، محتاجين إلى ملابس ثقيلة علشان يحميهم من برد الشتاء. عندنا مشروع الكراسي المتحركة للمعوقين. عندنا مشروع غسيل الكلى للأطفال السوريين. عندنا حالتين جايتنا الآن حرجة جدا حالتهم، هم أطفال عن طريق المفوضية لشؤون اللاجئين لعلاجهم داخل الكويت، لأن هذا الموضوع مكلف جدا. حروقهم يعني من النوع الصعب جدا. بالنسبة لحكومة دولة الكويت، تعاوننا معهم كمكتب أمم المتحدة لتنسيق الشؤون الإنسانية دائما يكون عن طريق تبادل المعلومات، بناء الخبرات اللي موجودة عندهم. عندنا دائما بالكويت أشخاص، أو تميزت دولة الكويت بالسمة الإنسانية اللي عندها، فعندنا أشخاص يحاولون بقدر المستطاع يقدمون العمل الإنساني والمجهود الإنساني بطريقة سواء كانت مرتبة أو بطريقة فردية. فدولة الكويت الحين أصبحت تلفت الأنظار لها من دول العالم وعلى خارطة العمل الإنساني، من حيث العمل الإنساني اللي تقوم فيه والمجهود الإنساني اللي تقوم فيه، من حيث أن إحنا شلون نتعاون مع الـ UNHCR. شغلنا جدا متقارب مع المفوضية السامية، فإحنا نتعاون معهم في أنشطة عندنا مختلفة، ودائما نكون متواجدين في نفس المكان في نفس الأوقات، أو الأوقات تكون متقاربة ما بيننا وبينهم، لأن المفوضية السامية تعتبر من أكبر المنظمات الإنسانية اللي موجودة على أرض الواقع، وكذلك أوتشا تكون من خلف الكواليس من حيث تقديم الخدمات للمنظمة المفوضية العليا اللي موجودة للاجئين، لشؤون اللاجئين. فنقدم لهم هذه التقارير، نقدم لهم هذه المواد، أن نساعدهم في أن تسهيل مهمتهم. هناك أكو لحد الحين 4 كوارث تصنف من درجة الثالثة، أو يسمونها L3، اللي هم كار عندنا، اللي هو وسط أفريقيا، العراق، سوريا، وساوث سودان اللي هو جنوب السودان. هذيلا الأربع حالات أو الأربع كوارث تصنف من أكبر الكوارث اللي موجودة في العالم. غير هذه الكوارث عندنا مثل غزة، اليمن، ميانمار، فلبين، وغيرها من الكوارث. نهر بومب جسر عبور إلى الأمان لعشرات آلاف اللاجئين يفرون من جمهورية أفريقيا الوسطى إلى منطقة جيتي الحدودية في الكاميرون. الرحلة محنة لا تنتهي، فقد تستغرق قرابة 4 أشهر في الأدغال، ويقتصر مصدر الطعام الوحيد على الجذور الصالحة للأكل وبعض الحليب أحياناً
فضلاً عن الخوف الدائم من التعرض مجدداً لهجمات المتمردين. يستقبل موظفو مفوضية اللاجئين هؤلاء الفارين ويزودونهم بمواد أساسية حتى يتمكنوا من بناء ملاجئهم الخاصة. يعاني اللاجئون جميعهم تقريباً من صدمات نفسية ويوشك بعضهم على الموت. 45% des enfants environ souffrent de malnutrition sévère. Beaucoup ont des coups de machette, des amputations qui l'ont été faites lorsqu'ils ont été attaqués volontairement. تتفرق العائلات أثناء عملية الهروب. وتصل الأمهات مع أطفال يعانون من سوء تغذية حاد. فيما تنقل الحالات الأكثر تضرراً إلى مركز التغذية التابع للمفوضية، والذي يبعد مسافة 100 كيلومتر إلى الغرب. يواصل أخصائي التغذية في المفوضية جون مالجوا عمله المضني على مدار الساعة في مواجهة الصعوبات المتزايدة من أجل إنقاذ حياة الأطفال. La capacité de santé ici, c'est de 12 lits. Mais on se retrouve avec autour de 100. La semaine passée, on était à 101 enfants. يتم يومياً توزيع الطعام والحليب وتقاس أوزان الأطفال. سوء التغذية ما هو سوى البداية، إذ يعاني الكثير من الأطفال من مرض الحصبة ومن التهابات رئوية ومن فقر الدم. لكن المستشفى غير مجهزة حتى ببنك للدم. يبذل الدكتور جون ما في وسعه لمعالجة هؤلاء الأطفال وإسداء النصائح لأمهاتهم، لكن الأطفال يموتون أسبوعياً في مركز باتوري. Arriver à faire que des enfants ne meurent pas de malnutrition en arrivant au Cameroun. Arriver à faire que leurs blessures puissent être guéries sans trop de séquelles. La santé mentale aussi de ces réfugiés, ce qu'ils ont vécu. Je pense que certains souffrent de troubles mentaux significatifs, de traumatismes dus à ce qu'ils ont subi. تستمر موجات اللجوء بسبب الصراعات والهجمات المتكررة على المدنيين. في هذه الأثناء تقوم المفوضية بنقل المئات إلى مخيمات أكثر أمناً بعيداً عن الحدود. صحيح أن ماضيهم كان قاسياً، لكن الكثيرين منهم بدأوا في التطلع إلى المستقبل. أود أن أشير إلى التكريم المشهود والذي حظيت به الكويت كمركز للعمل الإنساني من قبل الأمم المتحدة، أرفع هيئة دولية مؤكدا بأن هذا التكريم هو تكريم للكويت وشعبها، استحقاقا لمسيرة طويلة حافلة بالعطاء تواصلت منذ أكثر من 50 عاما.